እዛ ናተ ያር እስቲ በዳህት ያ ስለምታይ ካብዚ ስጋ ሕጅኽ ንዛረበሉ ዝወዓልና ቅሩብ ውፅእ ዝበለት ያ ብዛዕባ ስለ ልቦና እዩ ግን ስለ ልቦና ድማ ምስቲ ናህና ኩነታት ምስቲ ታሪክና ምስቲ ባህልና ኣይተሓሓዝን እዩ ማለት ኣይኮነን ግን እቲ ዕላማ እንታይ እዩ ከም ኣባላት ናይ እቲ ግንባር ሲ ንዓና ንውልቅና ዝጠቕመና ነገራት ኣሎ እዩ ከምዚ ዓንቲ ወይ ምፃይ ዳዊት ዝገልፆ ዝነበረ ኣብዚ ኮሚኒቲ ዝወሃብ ትምህርትታት ብከምኡ እውን ብተዘዋወሩ መገዲ እውን ነቲ ጉጅለታትናን ነቲ ጉዳዊታትናን ዝሐይለልና ስለ ዝኾነ ኣዝዩ ወፃኢ ኢላ ይሓስቦነ ግን ስለ ልቦና ዝብልዎ ሰፊሕ ኣርእስቲ ስለ ዝኾነ ሓደሓደ ኣብቲ ኣፕላይድ ሳይኮሎጂ ዝበሃል ወይ ተግባራውነት ናይቲ ኣርእስቲ ምእንቲ ክንርኢ ብዛዕባ ሬዚሊየንስ ወይ ድማ ፅንዓት ዝበሃል ተቐንዲ ርእስቲ ግን ስነ ኣእምራዊ ፀቕጥን ሳዕቤናቱን ከመይ ጌርካ ክኒ ብፅንዓት ትውድሆ ዝብል እዩ ሕጂ ፅንዓት ሓደ ሰብ ክድልብ እንድሕር ደሊኻዮስ ስቕኢልካ ካብ ገለ ምፅኢኻ ትህቦ ነገር ዘይኮነ ምስኡ ዝተሓሓዝ ተሓላለኸ ጉዳያት ስለ ዘሎ ንዓኣተን ፀቒጥና ኣብ መወዳእታ ግን እንታይ ማለቱ ከም ዝኾነ ክንገልፆ ኢና ስለዚ ተን ሒዘን ዘለኹ ርእስቲ ሓደ እንታይ ማለት እዩ ስነ ኣእምራዊ ፀቕጢ ብሕልፊ ተናዊሒ ስነ ኣእምራዊ ቃልሲ ፀቕጢ ኢና ሕጂ ንዝተባህል ዘለና ክሮኒክ ሳይኮሎጂካል ስትረስ ኣብ ተናዊሒ ክኾን ከሎ ድሕሪኡ ምስኡ ዝኸይድ ምልክታት ኣሎ እንታይ እቲ ምልክታት ነቲ ውልቀ ሰብ ከ ኣብቲ ዕለታዊ ሂወቱ ብኸመይ ይትንክፎ ኣብ ተፈላለየ ጎንታት ናይ ሂወቱ ማለት እዩ እዚኣ ተቐዳመይቲ ክፋል ናይታ ዘተ ኮይና ኣብቲ ካልአይቲ ክፋል ድማ ከመይ ኮይኒ ከመይ ጌርካ ኢኻ ንሓደ ሰብ ፅንዓት ከም ድድልብ ትገብሮ ናብቲ ርእስቲ ቅን ምእታውና ግን ምናልባት ሓደሓደ ጉጉይ ሓሳባት ኣሎ ኣረኣያ ወይ ድማ መላኽታ ብዛዕባ ስነ ኣእምራዊ ፀቕጢ ሚት ኣባውት ሳይኮሎጂካል ስትረስ ንብሎ እቲ ሓንቲ ክንእረመላ ዘለና ስነ ኣእምራዊ ፀቕጢ ክንብል ከለና መብዛሕትኡ ኣብቲ ግዳማዊ ርቕሖታት ኢና ነድህብ ከምዝን ከምዝን ፍፃመታት ፀቕጢ ምፅለይ ከምዚ ስለ ዘጓነፈኒ ፀቕጢ ምፅለይ ከምኡ ኢና ንብል ከም ልምዲሲ ግን ካልእ ኣገዳስነት ዘለዎ ድማ ባዕላዊ ኩነታት ኣሎ ሰብጀክቲቭ ፋክተር ናይ ስትረስ ንብሎ ኣሎ እቲ ኦብጀክቲቭ ፋክተር ፍሉጥ እዩ መብዛሕትኡ እውን ካብ ቁፅፅርና ኣይኮነን ግን እቲ ባዕላዊ ረቑሒታት ከንታይ እዩ ሰብጀክቲቭ ፋክተር ናይቲ ስነ ኣእምራዊ ፀቕጢ እንታይ እዩ ስለምንታይ ሓንሳእ ኣተሓሳስባ ናይ ወዲ ሰብ ወይ ድማ ኣመላኽታ ናይ ወዲ ሰብ ዘለዎ ኣብቲ ዘጋጥሞ ዘሎ ነገር ዝያዳ ፀቕጢ የምፃሉ እዩ ፀቕጢ እውን ከይምፃሉ ክእል እዩ ስለዚ እቲ ባዕላዊ ነገር ሲ ንሱ እዩ ዝበሃል ዘሎ ሕጂ ነዚ ከመይ ጌርና ለሊና ክንእርሞ ከም ንክእል ትብል እያ ዘላታ ቀዳመይቲ ስለዚ ጉጉያ ተሓሳስባ ካብቲ ውድዓዊ ዝኾነ ግዳማዊ ዝኾነ ወፂናስ እቲ ባዕላዊ ዝኾነ ውሽጣዊ ዝኾነ ረቑሒታት ከመይ ጌርና ንጥምት እቲ ካልአይቲ ዳርጋ ማሳሰላ እየን እታ ሳልሰይቲ ተብረሃ እያ ዘላ እታ ካልአይቲ እታ ሳልሰይቲ እታ መወዳእታ ግን ኣክንዲ ስነ ኣእምራዊ ፀቕጢ ካብ ሂወትና ከነጥፍእ ኢልና ከም ዕላማ ንወስዶ ከመይ ጌርና ንብድሆ ዝብል ኣቃወማ ሕጂ ኣብዚ ኮርፖሬት ወርልድ እንድሕር ንሪኦ ኮይና እዚ ስትረስ ማኔጅመንት ዝበሃል ገለ ርእስቲ እንዳምፁ ዓርቢ ምህሩካ ሙሉእ መዓልቲ ብኡ ትውዕል ሶኒ ካልእ ሰብ ኮይንካ ክትመፀም እዮም ደልዩ እዚ ሕጂ እቲ መሃራ እንታይ እዩ ነቲ ዓብዪ ስእሊ ናይቲ ስነ ኣእምራዊ ፀቕጢ ደይ ምርኣይ እዩ ጥራሕ ከምዚኣ ከተጋጥም ኮላ ከመይ ጌርካ ትፈትሓ ከምዚኣ ተጋጥም ኮላ ከመይ ጌርካ ትፈትሓ እንድሕር ኮይኑ ኣበይኻ ጠጠው ትብል ዝብል ነገር እዩ ዘምፃልካ ሕጂ ካብ ከምኡ ምባልሲ እቲ ፍልስፍና ብድሕሪኡ ዘሎ ከመይ ገይሩ ሓደ ሰብ ተፃዋርነት ይድልብ ዝኾነ ዓይነት ስነ ኣእምራዊ ፀቕጢ ክኸውን ኣለዎ እቲ ዕላማ ኣክንዲ ምሕተራ ናይ ስነ ኣእምራዊ ፀቕጢ ሲ ከመይ ጌርካ በዳህነት በዳህኺ ኮንካ ክትገብሮ ትኽእል ዝብላ ተሓሕዛ ክረኣይ ዘለዎ እዩ እዚ ሎሚ ንዛረበሉ ሓንሳ ሓንሳ ኣብ ጉጉይ መረዳእታ ምእንቲ ከይንበፅሕ ስነ ኣእምራዊ ፀቕጢ ምስ ስነ ኣእምራዊ ሕማም
ዘተሐዝ ይብሉን ብዛዕባስን አምራው ህማም አይኮና ንዛረብ ዘለና ሐድ ሐደ ሰዓቢናት ምናልባት ናውኹ ብጽሕ ኽእል እዩ ድሓር ክንርዮይና ግን እዚ በዓሉሲ ከምስን አምራው ህማም ጌርና ወሲድና ኣብ ካልእ ትንታነታትን ኣብ ካልእ ነገራትን ከይነኣቱ እቲ ሕቶታት ውን ንኸምኡ ንኽመሳሰል እዩ ስለምንታይ ብዛዕባ ስነ ኣእምራዊ ሕማማት እንድሕር ክትዛረብ ኮይንካ ዳርጋ ሎም ምሸት እውን ዋላ ሶኒ ስጋዕ ረቡዕን ኩሉ ስ ግዜ ክወስደልና እዩ ማለት እዩ ለዚ ንሳ ኣብ ፀግዒ ክነእትዋ ኢና ኖርማል ኤን ኣብኖርማል ፕሬሽርስ ኦፍ ላይፍ ዳት ቴስት ኣን ኢንዲቪጅዋልስ ኦር ግሩፕስ ኣቢሊቲ ቱ ኮፕ የታ ስነ ኣእምራዊ ፀቕጢ እቲ ፍፃሜታት ንቡር ክኸውን ይኽእል እዩ ደይ ንቡር ክኸውን ይኽእል እዩ ግን ንዓ ንክትብድኾ ዝፈታትነካ ነገር እዩ ስነ ኣእምራዊ ፀቕጢ ንቡር ወይ ደይ ንቡር ፍፃሜታት ኣብ ሂወትና ዘጓንፈና ንምብዳህ ዝፈታትነና ነገር እዩ ሕጂ ንቡር ወይ ደይ ንቡር ኢና ንብል ዘለና ኣብዚ በዕሉ ሂወት ሲ ስነ ኣእምራዊ ፀቕጢ እየ ምፃልካ እዩ ዋላ ንቡር ሂወት ደቂ ከትዕቢ ስራሕ ክትከይድ ተምሃራይ እንድሕር ኮይኑ ምሃር ፈተናታት ክመፅእ ከሎ ዝኾነ ዓይነት ዋላ ዝምድናታት ተሊብካ እዚ ምስቲ ንቡር ዝኾነ ሂወት ኣካይዳ ዝመፅእ ስነ ኣእምራዊ ፀቕጢ ኣሎ እዚ ሕጂ ኣብ ፀገም ዘብፅሓካ ኣይኮነን ኢንፋክት እዚ ተመክሮታት እዚ እንዳማዕበለካ እንዳሓየለካ ዝኸይድ እዩ ግን ፀቕጢ እዩ እቲ ትርጉም ዘለዎ ድማ ንወዲ ሰብ ዘዕብዮ ነገር ዘማዕብሎ ነገር እዩ እምበሪ ዝጎድኦ ነገር ኣይኮነን ግን ካብ ቁፅፅና ወፃኢ ሓንሳ ሓንሳ ኣብ ሂወት ኢንተንስ ንብሎ ወይ ድማ ሲቪር ንብሎ ዳርጋ ደይ ንቡር ኮይኑ ግን ኣስጋእ ደይኮነ ነገር ኣጋጥመካ እዩ ንኣብነት ሓደ ሰብ ካብ ስራሕ ወፅእ እንድሕር ካብ ስራሕ ተፋንዩ እዚ ሕጂ ንቡር ኣይኮነን ሓደ ሓደ ምትዕርራይ ክትገብር ኣብ ሂወትካ ስግድደካ እዩ ሓቀ ዝኾነ ዓይነት ምትዕርራይ ክትገብር ኣለካ ንዓ ክትብድህ እንታይ እዩ እቲ ምክንያት ትብል ሕጂ እዚ ካብ ውልቀ ሰብ ናብ ውልቀ ሰብ ይፈላለየ እዚ ግን ፍትሕ ንኣብነት ኣብ ስድራ ቤት ነቲ ስድራ ቤት ነቶም ዝፋትሑ ዘለዉ ጥራሕ ደይኮነ ዋላ ነቶም ቆልዑት እውን ንኻልእ ንስድራ ቤት ንገለ የምፃልካ እዩ ንቡር ኣይኮነን እዚ ከምኡታት እውን ኣብነት ኣሎ ሓደ ሓደ ነገር ምትዕርራይ ክትገብር ኣብ ሂወትካ ዝግድደካ ነገራት እዩ እዚ እዚ እውን ብጣዕሚ ከቢድ ኣይኮነን ዘጋጥም እዩ ሰብ ኣጋጢምዎ ድማ ንዕኡ በዲሁ ሂወቱ ይቕፅል ኣብቲ ላዕለ ደረጃ ግን traumatic stress ንብሎ እውን ኣለዉ ሕጂ ዚስ ኢዝ ከመጋላልፃ ኢትስ ኣባቭ ኤንድ ቢዮንድ ዋት ዊ ኮንሲደር አ ኖርማል ሂማን ኤክስፒሪየንስ ትራማ ከበልኩ ንብሎ ከለና ሕጂ ናይ ዓመፅ ዘጓንፋ ጓል ኣንስተይቲ ትራማ እዩ እዚ ርኢናይ ንኸውን ኢና ናይዚኣ ብላሲ ፎርድ ዝተኸታተልናይ ኩሉ ምሽ ሕጂ ኢስ ክሊር ኬዝ ናይ ፖስት ትራማቲክ ስትረስ ዲስኦርደር እቲ ኩሉ ትህቦ ነበረት መግለፂታት ትሕልፎ ነበረት ሲ ርኡ እዩ ቨሪ ክሊር ኬዝ ናይቲ ዘጋጠማ ሕቶታት ገለ ከንቅሉ ክእሉ እዮም ስቁኢልካ ንፖለቲካ ገለ ኢሎም ትራማ ብጣዕሚ ናይ ኩናት ንኣብነት ተመክሮ ዋላ ካብቲ ዝኾነ ዓይነት መልክዕ ንኣብነት ናይ ቪየትናም ተመክሮ ክንርኢ ከለና ስጋዕ ሕጂ ማዕረ ካብ 20 ስጋዕ 25 ወተሃደራት ካብ ቪየትናም ዝምለሱ ናይ ፖስት ትራማቲክ ስትረስ ዲስኦርደር ጠባያታ ርእዮም እዩ ምልክታት ምንታይ እቲ ናይ ኩናት ተመክሮ ብጣዕሚ ሓያል እዩ እቲ ሓንጎልካን ኣተሓሳስበካ ንልውጠካ ስለ ዝኾነ ኣብ ከምኡ ደረጃ ክድሂብ ከሎ ሓደ ሓደ ኣዝዩ ምትዕርራይ ዘድልዮ ነገራት ክትገብር ኣለካ ማለት እዩ ስለዚ እቲ ስነ ኣእምራዊ ፀቕጢ ኢልና ክንዛረብ ከለና ብደፈንኡ ካብ ንሪኦ ምእንቲ ድሓን ዝኾነ መረዳእታ ክህልወና ንቡር ኣሎ ካብቲ ንቡር ቁሩብ ሓደ ሓደ ምትዕርራይ ክንገብር ዝግድደና ኣሎ ኣብ መወዳእታ ድማ ኣስካሕካሒ ዝኾነ ወይ ድማ ትራማቲክ ስትረስ ንብሎ ስለ ዘሎ ብከምኡ ጌርና ክንሪኦ ክንፍትን ስለምንታይ ድሓር እውን ኣብ ኣብነታት ገለ ክንመፅእ ከለና እንዳበረ ክኸይድ ይመስለኒ እዚኣታ መጀመርያ ርእስቲ ተንኪፍና ነበርና እንዲና እቲ መጀመርያ ትጉግያ ተሓሳስባ ድሓርቲ መግለፂ እንታይ ምኳኑ ሕጂ ምልክታት ኣሎ ምናልባት ናይ ሰባት ሓደ ሓደ ጠባያት ከርእዩና ከለዉ ዓይነት ተሓሕዞን ንኽእል ኢና እምበር ብሕልፊ ኣብተናዊሐ ናይ ስነ ኣእምራዊ ፀቕጢ ዘጓንፎም ሰባት ሓደ ሓደ ደይ ንቡር ዝኾነ ምልክታት ይርእዩ እዮም እዚ ምልክታት ሕጂ ሓደ በቲ ማሕበራዊ ወይ ድማ ስምዒታዊ ሂወቶም ከመይ እዩ ዘሎ ክንርኢ ንኽእል ኢና ዋላ ብቲ ተሓሳስበኦምን እቲ ኮግኒሽን ንብሎ እቲ ቶት ፓተርን ናይ ተሓሳስባ ናይ ወዲ ሰብ ዘሎ
نسون يصلوا كايو أبت من فساو هيوت كاون يصلوا كايو أمور داتان ما أبتي أكلاو هيوت كاون يصلوا كايو سلزي أتي انتايت محبراوي سمعتاوي سعبيناتو انتايتي أتحساس وانا يود دسب كم تصوزق السعبينات ألو تاو سعبينات نيان بلزلنا بالعليون أبتي من فساو هيوت ولا أبت أكلاو نقراتون كريون هيل حجبتي محبراو نقر كريو خلنا مبزحتهم دارجا عيفلوت أمونيوم كم عينة أوقات يريق خمسة لو غير شو أمو بالعلون أمدت إيريتابيليتي نبلو عالم سأن محبراو تنت صلو جرعة لو مسب معلال تندات صلو زخال ملكتاتهم كلوه إليو أب كمونا بتلعل درجة ون سبات مزلاف لو وسوس مبالون الرأي إذا أجي برقصي كم عينت بغض علي زرقي سب نحرالو كابتي حبرة سب ندات نتسأل إيش غير دحرتي حبرة سب ندات نتسأل خير كل ما سلم تاي نتسأله مني لو حرق دحر زيادة قد قتشوت أوبل وزيادة ما ندات نتسأل خير حجزي كم فيش سايكل يدخل طبعا جي خوص يقولوني مبزحتهم سبات حدا جني يدخلون ديا بتخالد ما أبتتحساس ما نالو حجي زي أبزح سواتي الرأي decreased intellectual productivity أفرينت تحنقلاوي ناي أفرينت نقود ليز غيد عند مخنياتو أمنت تي ناي memory lapse اللو ناي مرسع اللو حنسا حتصيري وحنسا أجن تناو حون كخون خيلي تتحساس واد ما مهزمنت rigid سخونة التحساس واد بزح سرح قط مكاخيل جن تي تحساس بها نقود سلزخونه تي تدليو تفريو نقرات ولا بعينة خون ولا ببزحي خون تساقمهم تسألكا يخون لشعب انتا اقواراج ام دليو ابس منا امراو تساقط زلو سبات كل اخو اقواراج ترحم دليو سابس اب خون دحر كوينوم تازز وحاتت بزح كي ديتا مارامورو لا ترحم كون دليو سلم تاي تي محزاو زخونه تحساس بها اخو الو منيو تي زقات امام دلو سنا امراو تساقطي rigid خو نسود ما تي مهازنة تتف نايم glass من فصله it's very poor concentration أبتمهارو يرايز حجي أب class ولا أتبع بالكان حرجلا حتى كام مسخاي اللون بأكل ولا أنت اللون حجي زي بترى جاجا مخون كله حد حدث أجاماتهم كم تسأل كه إليو poor personal and social judgment قليهم ولا بتي هيوتاو محبراو هيوتهم زري هيوت أوايات رئيس عناو خون خيلي زخون عينت ولا زقبرو ركب خون ولا بيزنس نحر الله حدث بحجي زقبرو ناي بيزنس وسانتات بزوح كحسب اللو سلدي خيل عالون صبو سلزلو بزوح جيقاتات يزعاتو بدك انستيون بزوح رأيب كم زخون كلون زلو زمدناتات مسكالو اتون جاجمنت سلدي السعن رئيس عناوي تاوايات زعاتو اللو زعاتو اللو زيتاتون حد حدث اقام اللو أمور ده تادما سب ود سب سقبراسي درجة خب حمش تعمل في أمريكا موتيفيشن على درغيت على زخان النجار أنا لومي دحر مدرب نيرة ساعة حمش تخت السيء ساعة شو عاد تقول صخب اللي قال الناس أنا لهم مدرب سي تمال مدي الناس دك أسنع لنا أبعتهم أي رأيني رجي انتهي الرأي ناي مبكرنا أمن تاب كلاسات ويا بسرح كسوس أي خقولون وش تعوز خوان الدرغيت كم زن أنا خوان عين السرح كن صرحو زلنا زدفاف عنا ندخل من ندخل من إيز غيدا بتنا وحسن أمراوي صاد خقاتهم كله زحجي أبتي هوت ودسر ولا بتمرتخون ولا بسرحون ولا بتمحبراوي هوتخون بقالو تاس اللي تصلو بزحت أجمعات كم تصلو خيلي إنه بالي تاب تحساس وا كم يجيرون كم زحاس بحجم بزحتهم أدار جاي فلوت أمني حق زربا يتوما عبد الجزء لنا إن أنا استبهل وين ما لوت إن رأي كابتي نايك أنا ما كايد أم سنتاي عينة لوت إذا رأي ذل لوس لأن بلنبري ما بزحت أم أي استبهل لونيهم كم أقوى برخم ذلوا زناي مس physical health مس أنا حجي أنا إذا عدت حساس وا ناي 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 western حساس وا mind and body بحال في اللي يوتي body تي mind اللي عليه body تبولي تحتي مالتي سي نحنقول العلاونات يوم مهرقة
الحجي إذا ما تزول فلسفة نا in fact ولا تي mind and bodies بحال ولا تا end ونا تفي كاسي mind body حدا يمزول زلو لذي نزقولو تعصنا ملكتات زر إسر أبتي أكلاوي هو تون سقام كم تعلوي أبتنا أو حقوان حجي درجة سوساتي سوسان حمشتن ريمون فلانريز بحالالو بزعبازنا stress related انت عشمو مصنعات الزقابري كاب سوساس قع سوسان حمشتن ميتاويت نا أكلاو حمامات مسنا أمراض صارت تتحازي. Yeah, it's very interesting statistic. أنك يكون عند بحال دلو. سنا أمراضي صارت تسي أنك إن أي حمامات هيكون عند بحال دلو. Again, correlation اللو يتحازي. يجي ولا قال لي حمامات زدم بزحي نعو يقعدوا ويبلو حجزهم تاعي خم زخون. ناي سنا أمراض صارت إيه أبتنا وحون قعد من نخلوه تيميون سيستم نحنا ندار خميس غيد. سلازي زخون عينة الحمام تتك عايز جبرك. جي بزح إكسبرمنت صالو كومز تجبره دحر سنحلنا ولا خنزارو بولينا. مرزي ناي شكر الحمام زي مايغرين مرزن زبلو دم بزحيل كا ولا حنس حنس عم زناي قربة حمام دك أسم سان مس زخلو مس سنة أمراوي حمام استت حازجينه ونزوسبو مس نوح تعبتنا وحي نايسنا أمراوي صادي ريمون فلانري بزح صحفات صحيفة له بزعبازي قلنا أنا كنستبه حلول زلنا أنا قري كنستبه حلول زلنا بزح عبنتاتهم كم تصخي دي الحرم كن زار بولينا قلنا زي this is empirical مسمعة تجرم زب صحوة نجرس لزخونة تي تنقو ولا أي فلت عريمبر متحاس كم زخونة زري information ولا حبريتاتات بزح حلو مالتي أبتي من فساوي وتناد ما تجمع متصلناي تصفى مقرات إيراينا من عدسب تصفى أورز نمزي نهجي زقبرو مثلا عتتات نيرو sense of helplessness بحال صراحة ده تجمع به وتها قات مكاس كتفوت حونة تجمع الكات فتاتين فتاتين دحران دحر ديت عود كلو تاهات قبر إيركا هات هجي من فسكا يوتصلوا ديرك ما كمالتي بزح وان كم خون كله تصفام قرات قال له زخون عينة دقان مكاب هيوت كان ما أبتي أون تاوي كونتاتو كاب مرأي تي ألو تاوي كونتاتو مرأي غلط فهم نزون سوات زيادة the glass sea is always half empty نزون سوات زيو تي نريون دهر كوينا glass half full half empty زبا بخومو يوم ناتاتهم operate سقبرو حجي بزعبا هيوتهم بتعالو تاو قباب جيرو ومزرعيو محبراوي هيوتهم بزعباهم ترح ليكونا ولا تمحبراوي هيوتهم تزقو بوصحو مدم دمتا عالو تاويو ولا نايمتعاو هيوتهم بعالو تاو جيرو ومزرعيو بويز متسد تسفى مورات that sense of hopelessness كاويز متسد زعجي بزعبا خوب بحل كم حد emotion بزوحنا قري تتحيفو زولو كندي نجار كم زب برابر نحدا سبب در كروب تصفح بكاين حدا نجار مقبر بزح نجار برابريو برابيرو دمانك أساسو سخون عين الزقات مكاب دهوتات كم تسجر جبر كاي سان دهرت أفيا هم تعنتوي زقلت نايو أبتا intellectual lack of productivity decreased motivation حدا دخوم سخونة ناي درخيت زلون نجار سل سخونة تتحيزو نزي نتقول كسب حق زواي كلني لذي تا كانت إلاز نبرة تار استيزي عاريا انت انت ملكتات كنو الكلنا باتي محبراوهي واتنان باتي تحساس بانان اكالاوي نقرات سميعتاتنان ازي موردات هاد ماني تسابتي منفساوهي واتنا يتسألونا ايمالتي زخون اسب ميزانا وزخون اهي واتكا كايديز دلي ابز بيولوجي تمهارو اللو بزحات من سيات نابزي اتي هوميوستاسيس نقولو اللو بيولوجي مش بالانس كحلو خيلا اللو ولا عند أمنة رسمة اللكاس تهم يستسيس بالعشرة لو مالتي، لذي نقرا كايز ولا تسوونت كاسي قالوا هو ينلو كروب ديت عري نقرا لو مملوس صنابة بالانسي هات بال، هجي بوت راح ديكونه زخنة ودسة ولا سمعتو بالانسي مبري حنسا كوجهت أني حو دحر ندقنا حجوس خون قالن دحر كم زيتات دحر خو الحلف على هو تقول شع نتعنو صبا يكونن ولا أكلاتون كميو ولا محبراو هو تون أجمع زلوا ويسبر ميزانه زحلوا هيوت نخذ كيد
sense of equilibrium ወይ ደማ sense of balance ወላ homeostasis ንብሎ ናይ ምህላው ውስጥ አውድ ረኺት ናይ ዝኾነ ወልቀሰብ ናይ ኩላህና ወላ ተሐንጎልናውን ትስኢልካስ ናይ ምትንታን አዕሚ ዘሎ በሃዋ በዚ ሐዋሳት ናገርካ ክትፈልጥ እንታይ ዘሎት ክትፈልጥ ሲድልየት አለካ ሕይወሱ ከምተ አንተ ወይ ዝገለጽናዮ ክልወጥ ኸይለት ህይወት ወይ ትንቡር ስነ አምራው ጻጥቀው አልሃን ግን ዚያዳ ዚ ደይንቡር ስነ አምራው ጻጥ ከጋጥመካ ኸይሊ አስካህ ከሐሰን አምራው ጻጥም ከጋጥመካ ኸይሊ ታ ለውጥ ሕጂ ንሳያት መጽዘላ ምስከሙ አይነት ስለዘጋጥመካ ለውጥን ከተምጽት ትጋደ ትግደ ማለት እዩ ገሊኦም ከምተ አንተ ወይ ዝገለጽናዮ እቲ በዓላዊ ስምዒታት ወይ ድማ ስነ አምራዊ አቃውማ ወይ ድማ ውልቃው ጠዋያት ናይ ትሰብ እንድሕርኢኻ ኢላማመዶ እዩ ኣዳፕቴሽን ዝብሎ ነበር ኣንቲ ወይ ተቓል ብለልና ነበርና ኣዳፕት ገብሩ እዮም ብዙሓት ሰባት ዳርጋ ኩላ ና ኣብዘሲ ብሕልፊ ንዓና ላይክ ፕሪችንግ ቱ ዘ ኳይር ሓቂ ዘለባ ኤሪትራውያን ሲ ናይ ኣዳፕት ምግባር ኣዕምስ ኣለና ርኢና ኢና መስኪርና ኢና ንክንደይ ዓመታት ዝነብል ኣይደለን ግን ሓደሓደ ውልቀ ሰባት ግን ሓገዝ ዘድልዮም ስክህልዎ ክእሉ እዮም ሕጂ ቶም ኣዳፕት ገብሩ ይምዕብሉ ሓርቲ ኤኩሊብሪየም ኸዱ እንደገና ይቕፅልዋ ማለት እዩ ገሊኦም ግን ኣብ ቅልውላው እዮም ዝኸዱ ኣዕም ስለ ደይብሎም ኣብ ቅልውላው ኸዱ ካብቲ ቅልውላው እውን ሓገዛት ተደይብሎም እንዳቆልቆሉ ናብ ዲቴሪዮሬሽን ዝበሃል ይኸይድ ሽዑ ንሱ ኣብቲ ዓንተ ወይ ስነ ኣእምራዊ ሕማም ኣይኮነን ስነ ኣእምራዊ ፃዕቕቲ ዝበልክዎ ኣብዚ ደረጃ እዚ ኣብ ስነ ኣእምራዊ ሕማማት ክትርጎም ይከኣል እዩ ናብኡ ገፁ ክኸይድ ይኽእል እዩ ንኣብነት ቅዛነት ዘጋጥሞም ሰባት ኣለዉ ወይ ዝጭነቑ ሰባት ኣለዉ ጭንቀት ኤንዛይቲ እዩ ቅዛነት ዲፕሬሽን ምቲ ነብለሉ ሕጂ ኣብ ከምኡ ኣትዮም ገሊኦም ድማ ዝሕዝን ናይ ነብሰ ቅትለት ዝሓስቡ ነብሰ ቅትለት ዝፈፀሙ እውን ኣለዉ ኣብዚ ብዙሕ ተመክሮታት እውን ኣለና ግን ኣብዚ ከለዉ እቲ ክራይሲስ ከለዉ ግን ናብዚ ደይምለሱሉ ምክንያት የለን ኣባያታ ናይ ወላ ልኦኖሚ ብዛዕባኡ ኮፍልና ክንዕልል ከለና ሲ ኣስተባሂልናስ ውሽጣዊ ገምጋም ጌርናስ ኣበይ ኢና ዘለና ኢልና ንርእስና ጥራሕ ደይኮነ ንዕሩክትናን ስድራ ቤትና ወላ ነንሕድና ውን ብንተሓጋገዘሉ ንኽእል ኣሎ ስለዚ እቲ ደምዳም ሲ ዌር ኖት ሴይንግ ዲስ ጋይስ ኣር ዱምድ ማለት ሲ ጠፍኦም ገይሮም ማለት ኣይኮነን ግን ኣሎ ሓደሓደ ኢንተርቨንሽን እንድሕር ጌርካሉ መሊስካስ ኣዳፕት ንክገብሩ ነቲ ኩነታቶም በዲሆም ንቕድሚት ንክኸዱ ዘይክእሉሉ ምክንያት የለን መደብ ጌርካ ይኻ ድቅሳቀይ ፅባሕ ሰዓ 8 ክትስየ ገለመነ ገለ ትብል ንዓር ትወግሕ ስራሕ ትሰርሕ ሕጂ ሸዓ ምሸት እንድሕር ገዛ ተመሊስካ ምስታ ዝገበርካዮን እቲ ሊስታ ናተሓይስካ ወላ ሓንቲ ዝረኽቡ ይብሉ ስለዚ ኖ ቱ ደይስ ኢን ዮር ላይፍ ኣር ሲሚላር ኣይከውንን እዩ ክልተ መዓልቲ ሓደ ዝኾናሉ እዋናት ሲ ኣብ ሂወትካ የለዋል እቲ ቸንጅ ኢዝ ኢነቪታብል ሕጂ እቲ ፀገም ዘምፅእ ለውጢ ከጋጥሞ ከሎ ሰብ እቲ ስትረስ ሬዚስታንስ ዝኾነ ሰብ ኣዳፕት ገብር ስትረስ ሬዚስታንስ ዘይብሉ ሰብ ግን ቀልጢፉ ይድስበር ስለምንታይ ይድስበር ግን በቲ ዘጋጥሞ ነገር ስለ ዝኾነ ኣይኮነን ድስበር ዘሎ በቲ በዕላዊ ረቑሒታት እዩ በቲ እቲ ውልቀ ሰብ ዘለዎ ኣመላኽታ ወይ ድማ እቲ ውልቀ ሰብ ዘለዎ ኣተሓሳስባ ዝገብሮ ገምጋም ብዛዕባ እቲ ዘጋጥሞ ዘሎ ነገር ኣብታ ፍልል ኣብኣያ ትመፅእ ዘላ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ሓደሓደ ነገር ከነዝተባሃለሉ ዘለና ነገር ኣሎ ንምባለ ሕጂ ተቐዳመይቲ ክፋል ናይታ ዓላልና እንድያ እንታይ እዩ እንታይ እንተን ምልክታት እቲ ለውጢ እንታይ እዩ ለመለና ዓሊልና እዮ እዚኣ ተኻለይቲ ክፋል እያ ተኻለይቲ ክፋል ሃው ዳዝ ዋን ቢካም ስትረስ ሬዚስተንት ኤሊሚኔሽን ኦፍ ስትረስ ገዲፍና ና ምሽዓቀ ሕጂ ከመይ ጌርካ ኢኻ ፅንዓት ትድልብ ከመይ ጌርካ ኢኻ ፅኑዕ ትኸውን እያ ሕጂ እዚ እቲ መፅናዕቲ ከም ዘመልክቶ ኣብ ብሰለስተ ደረጃ ክንሪኦ ንኽእል ኮግኒቲቭ ሶሲዮ ኢሞሽናል ኤንድ ፊዚካል ዝበሃል ነገር እዩ ኮግኒቲቭ ሶሲዮ ኢሞሽናል ኤንድ ፊዚካል ኣርባዕተ እንተን ነገራት ኣብቲ ተሓሳስባናን ኣብቲ ዘለና ማሕበራዊ ህወትን እቲ ዘለና ስምዒታዊ ብልሒ ንብሎ ወይ ድማ ዓቕሚ ሕጂ ኢሞሽናል ኢንቴሊጀንስ ዝበሃል ነገር ብዙሕ ነገር እዩ ዝዛረበሉ ዘሎ መወዳእታ ውን ኣካላዊ ነገር እውን ኣሎ ለዚ ቀሊል ነገር ኣይኮነን ማለት እየ ሓደ እንድሕር ሬዚሊየንስ ክድልብ ኮይኑ ሲ እዚ ግበር እዚ ግበር እዚ ግበር ስለ ዝበልካ ሬዚሊየንት ክኸውን ማለት ኣይኮነን ስለዚ ኣለዋ ሓደ ሓደ ነገራት ከነዝተባሃለለን ዘለና
ስለዚህ ተቀዳሚቲ ዝራአይ ዋንታያ ኢት ኮግኒቲቭ ዲመንሽን ንብሎ ቴክ ኮንትሮል ኦፍ ላይፍ ኢን ጀነራል ኢን ስትረስፉል ሲቹዌሽንስ ኢን ፓርቲኩላር up to feel nice psychology hanti agar das it amr nbezuh wan zakat enta locus of control nblollo locus location malet ndi hjit locus of control si wishtawti wala gdemawi is it an internal locus of control ways an external locus of control bezuh fili demse hji ndihr kam bahli nay eritra khana tahzo khoyna kapt tomo corona hab qadam jemirka walams وحافش يز بزلهو او وشتون في الليك كل خيلي وي هاف ان انترنال لوكس اوف كنترول تايم على تيزي زغونا عينت اغاصيم الناسي نسبا ينصبنينا بعنا فتحينا ندلي تقالسي نسوي مهيرونا زباو غمبار نسوي مهيرونا حجي نتاي خوينو كابتي ودب ات حساسباس نابتول قسب نداور دخيدو تتحساسبا حجي حد تغادا لاي وين والا بزحفاش ودبات ولا قال زلوسي فليتناكون اي فلتناكون مستي تمكرو زحلفنايو we developed what we call an internal locus of control boost out rikhitina nkhid so khona aynat neger kagatmenna kholo ba'anna nfotho jit sawra nriyeina eti qutsna hir kholana neberna aam hir kholana eti tsala'ikh hir kholana gin selamtaina amoda atara bedhina hajiyan berkhna yam zelna telna gin tkun maswaati taqafilulay baqalil matsa neger aykonen birgis again uti filsifna na hezbaw gumbar kab dege hagez neru khon khil gel minimum neru mabzahtu ugen kawishtqa kawisht aw dirrit nayt hezbi ndank ahka ndabel selez hone kem bahli abtinahna psychological makeup uti internal locus of control ab botu izello balna tobogsokh nwesidina ndeli mejemberi az hone aynat tsagem kgatma kahol hji زيا بس خمس زغبر سبات بدغخ تريام كلها شبد بد سلازو بلو سرحوا عرفون قال قال بهال مش حر تايب اي بيرسوناليتيز بلو ما بزعدي زولك تحساس بازلو ايكونن فاكت ساتهم اي تقعوني دم معلوم توغسو وسيدو من سرحوا سبات اي تقعوني نساتهم نتي ستريس ريزيستانس هوني طبيعات دليبم ابت زد اليوم نغركو بصخ زغولو لذي زيا كنت حلال فازلنا ولا مسمن سيات ناتين عن زارب سكالو سبات زارب بلبل حجيتي ريزونبل ديبندنسي اتس لا ايكونن صار ما حنمس عين هذا بمتاي ملكعكم نجلصا غن تحنتي روحيت زي تي كوجنيتيف سوسيو ايموشنال فيزيكال انترفنشنز بالله مسز مسو زخيل نيوز ان اي راس خام قال فلسفنا نا حزب اغنبار اب قدم زمص راس خام قال حجي بولقسب ولا بتكم ولا بتودب زمتص نغرات حساس باخينو وشتنا زبلنا تا خليتي نيتشا شي هو هاز ا واي تو ليف فور كان بير اولموست اني هاو تول تا واي اند هاو نحرات حايزنين علماء خلو وكالو اب هيوتكا علماء نحر هليكا ولاتي داسكاك حزب هالنغر كسوغرو تخيلها تاني زبول واحد بزي مصنعات التغبر له لوجو ثيرابيز بال حاده فيكتور فرانكل زبال سايكياتريست او كلاي كينات عالم انتروديوس غبرات حساس وازي اسلمتاي ليتي غزو قحقحهم نابزناي نازي زبرو الاواني نعون سبيتون نحاون محاماتتون قال حيزوم مخيدوم بحرف لا اليومم سبحانت بوتا خيدو توم كالوت سدرو دمان بكال كامب وسي دومم حجي ابتا كامب سنسوز نبرلا توم مكوننات ناي جيرمن بتريح يزوم تايمز غبرو تسرع كاحت مصخولخه حدن صقام حدن يمان يمسدخه دحر بسبونا يكون بتا بتري غيروم تختخوخه امتايتي اكلاو بقات منتي خمزون يلو دف دف ابلوخه قال بيلوم دحر صقام تخيد وين يمان تخيد حجي نسو كابتا ذاتو لا اوان انا خبزا بوتا زي اسي ولا بحنغوله يكون ولا باكاله يكون تعيك وين اخو تصالن يلو ودي و بحنغوله سلمنتا يلو تعلاماي حدخلت بزحات ينيرن حري صحافه مصحف نيراندا نسا كم غمغله غيرس حزياس مسو صاكوس كصحفالني دحد ما مسبيتو دارغات شعت ورغله غيرو نيرو خب زمرعو
كري ألن نسبيتي حاوي كري ألن نيلو كم علامة وسيدو حجي نتي زنبري أسكح كحقونة تاتنا concentration camp مقلاص أونا يدل مي حق ذر وحش نعو أبي لو محجي نسوع الدل جرو نت كم سرحت عنا لوي لوم دحاني يقول دل قول يوم يلوم أتي ما بتي جناي مسرح مجيت مسرح انتاي exploitation يخم زي انسسائقة حمشت عامت ندحر لاست جيروزي حمشت عامت المزمزو دحر ايتو ميتو وعلو فل التواهيلو مستدلون بروجكت غيدي نخن دي يقل قلنا يعني راتا نقر او مسكدين حدا زفولت عاركو حاج توا نتوم نتساقام زهورو دابي يالو يلوم الحراب زلو خايل ووتر آخا تكي تكراي زبلو نيرشو اتيوم سي ابتقاز اتيوم زحر روومي بشعو شعو بزغوني ابتهيوات كبيت نقري يوري نسو وصيوا موداتا قل تمكرو زرعي ولا توم حيالات سوات نبرو نرنقوم نبرنا ابت ختمة قال يوم فرادون يروم قال يوم حخاين قال يوم قلد نورو كم قول عدك بخي يوري يوم نيرو بتي ابت concentration camp حدا فلوت سابي لكا نقوم استسعي بقى اخنا بعك بوك جميعي تابو الوست تلاتشي نايج عمو بتقريتسي توالاشي على حلي حاس تبتيقا بقى هم قول عبقي نعناي تابو الو اي كيدني حجين دحر حدثة وكوميلو نسابزي دحر قطريتس عن حناني وكنت ملس كلنا نو سوقتي لو خص اني حيمي لو يمزو قمقمو تتملس دماني دارقا تسبنا بسوقتي لو سانيح اسكحك حيني روتي خونتات امور داتا قن وصيوا وصيوا شعو اوشتي سوارحتي قلت ورحي تامو كروز فولتو سبات سلز نبورو سايكايترستي نيرو حدوانو نا هارباد مسي نيرو مجلس هيبوي مويتو نمو مخان حدو عبد تسع عامت قلي مويتو تمكرون قلت لهم كل واحد صحفي مصحفي لنا بعليك صحفي له مانس سيرش فور مينينغ تبل مصحف صحفي تعمي بزعبانا هيومن كونديشن ترداكا تيناتو تحساس واسي ابتغاز تشامبر اتونا له تراينن عينا عريقنا عينا سونت ولا خداني الا قال الا غن ولا اكالاتي قواصصرو ونبر حنغولي قواصصرو ني يلوم كسارو مداون عزاتو نيرو نحنا تمكرون كومي عودنا حفاش ندابلو زروشون زنورو تغادلتنا هيز باغمبار معاتيو ابتس سونكور كنتا تعلاما نام تاين تاش مخو صحكا هم زغيل نظام مصحف زي صحيفو ناب 27 قوانقواتا تتورغيما معتا شمو تشيط اغل بلا حجي تي تي لوجو ثيرابيز بحال ترغوم كلوكا الله ونا ميبالي سلمتاي ترغوم دايبلو سب ابديد لي حمامات يزاتو لأن أمنتي ببرازيليا زغبرة مصنعتني رحنتين ساكر داسيت زوم ده كسر جاني روما برازيليا بعد أوان درجة فرق مليون بس يحمل روما برازيليا بتقطمة فرق مليون سي تحت عدم إمزيوم تعم زغورهم يتفيهم جا حدا سوسيولوجيست مصنعت ده جبريلو كنتني عم سفتنا أنت أي إلوم سو رحنتنا جرا لا تسرح حجزني نعي تحرك بوليخهم ساتيخهم قال تبل ساعتهم قن زلمة دوانا قرص لا زل خن ده يخطف لنا يا تام جمر حتونيرا برنامج بلا عنا قال يقد سوموني ده أنا يخطف لكم من يقن جمر تراح يلوب جميرهم تسرح ندعت على غيدو حجي حنتي أورفان جانيرا ملكاي مع الرايا من الغلا قال ملأ حجي تسرح ندعت هذا خلاص زم قلعت تندناقل كم سكن أم جميرا توم زخدمات أوزن لون داموس وما يقنيلنا دبلو عرقنة تفت إروم ساعتهم قلب بلو جيت سرح قال حسب أمور دفلتو نجر عبد حنقولهم كأتوا لهم جميلو so much so the حرن سو كوفي لهم صبي ونير وما بتي بطن صبحيتو قلنا نحرك بالكل دعوي متى أبي رادون بيحبلو نسرح هنت أي نيرم كسرحو مالدي عجنت أي خوينو مجمع رأوان تفتين أمور دفلتو تمكير أمور دفلتو هي وتم ترجم دخون دحاز خيط جميلو توم النساء لوغو ثيرابي زلواوي تيواتهم سي ترغم ده حاجه جميلو مستي محبراوي زمدناتات دحارتي بعلوت اورفانيج تمانات عري ندابل ندا صبق اغل خري وخلو بتاناتهم درجه سي ترغم ده حاجه كيدا ازي تي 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 مينينغليس زونه لايف كتمرح كلخه علامات ديبلكا ديد الحمامات خاتم ولا انا امنت زوم ناي مستصقم زلو سبات الكحول ديبندنس بلولو تي زخف درجه حاتيتهم مسلم تاعهم مستمستايت او كتبلو دي دليلهم مسحاتهم 99% نايزوم سبات سي اتوم هيوتنا ترغم يبلون يلوم نتا يخموت الوقت تحساس بازمت حجي تي تي لوغو ثيرابي نبلو تي حانغول نا يودسب علامه خلوكا خلو
نعو نخ تكبر تقاتم نجر كل شيء عساجير كاي خاتخيل جن قال يوسف حاجة زد اليوم حلفي من إسات كابتم عبيتي خبانا كم هارو لزلو نجر الله خم يجروا من ما أزنهم كيتفو تي علامة نهيوت كرد وزخلو بخم يجر كاي خاتو بليل كازي أب كنت عزعت تزخيلي مثلني فجي زيادة خلقتي نجر حزام مازلو ويم عربتي locus of controls بحال self reliance رأس خام خال بعد خاطر وقصوص يتكا مجمرة كنا تاتكا مفتحي مركب تخلي تدماني زي علامة خلوة كا كم زلوة علامة حجي حادثة مجلسي زي علامة خال لا كان قص نقبل كا خمس ردوة خاطر تقبل كابت توقرأ إذا موت أمبري بزي أي خاطر خيد كمتي ندحر أبحر عبيتن نعشتن كل شيء عمل لزاب الله تي عبيز ولا سب بزحته مكروس لزلو ما أزن نايت من إسي ندات حازة علامه ندانت أرولو ندانت أرولو ندات ردو خمس خير قبر خيدي تفتيني إزي زرح نجاراتي والحان تسأل مزلو مثلاً تا دحريات قتصل نعم نت بوردام ألكوهوليزم قلي قلي بتعمي حمام دمسيو ولا حدا سب حجي تريها بقول يوم سبات نقول تس بنت ستي تسيكا قلت خيد أبارت خيد بنت ستي تملس قلت day in and day out day in and day out كم زهلو هي وتم الله رجع زبور دامزي بوشت حماي زو حمامات كي زم تعلم لذي activity ناي مقبر سرح كان ناي مقبر سي أنصار كابتن حسبو يزم تعلنا يزبهل زرلو تا دحرية زلا في cognitive dimension اللي نحن بنتسأل إحنا تحساس وانان the locus of control the harm sa'ad mani ti na ulama mahalla baji betahasas wayo musuz ghaid mani na socio emotional allo haji gagaliu bahli tsaawaren khutkoun hig zakayo de dehriu sir'at tsaawaren khutkoun hig zakayo gagaliu bahli sir'at kna hig zakali haji buzuh tar ba'as lo lo karakhir zollo lenqne ti meredata na bzaabati conceptualization of the self nublo lo والكاونت ده بحال له اب محبراونت ده بحال دمالو اجيتي مستحدش ليبرالاوي تحاسسبا مزناي كابيتاليست مورو برودكشنز مصي مسو زخيت كبرتات كله سلازلوه مسو زخيت فلسفنا كله سلازلوه والكاونت يزواص نسب ننات العلماء راح يقدس دلوه تي تي ديفينيشن ناي سيلف سني اتس فيري independent you interdependent taikunan natsayu selamtay tfilsifna nay nay wala zinay social darwinism suqwa darwinay hisobbo zomtsu zollon tayam tsrabt hibrete seb alakha sirahkat serah tzuwat kuwati tday uwat hayuwatni so biit aynati lahar mustaawata dma bebul qahaz gaberka aynat hibrete seb nilal khsoddo izbulat hasas walu hiji fatli yellen ze tahaza mongo wulqa sabat نقول ميت راح ننادك علامات راح ناتري. تي individualistic زخنة culture أيحق زكاني تتصور نتنخد دلب. بنتصارون دحرينا يوم حتصير والله خنا بلو. تي interdependent way the money collectivist culture نبلوجن. تقول كسب كم ولكو ده يكون كات تنتنو. مستيز الله وزم دنا أبت حبرة سبي خاد زم تنتن لسه. تي natural division ناي حبرة سبين. نايت ولك أسبن أيتري أني خابز collectivist cultures. هجي you look at the person and his roles up the society. أبن الحادة عندي ندحر أبوهن كا ناتكا دكان أبوهن كميجر كات علي ناتكا رول نتاي مخان. ندحر تمهراي كوين كا بخو معينت. هجي تي في اللي زلوا أبتم ولك أسبات أيري إيوانيم أبت collectivist culture كترو خلها. هجي low context and high context bahal unallo ab gegeliu bahali wed mani yathasasba bhilfi abzi individualistic culture it dhirwaita wed ma taqant ma ant bahal ab tintane na hiwot ayraayni nabt wulqna amnet hiji ab zkhona aynat discussion katakaay kolaha it zowari to deserve zollo izkhon tzemma aykonen ab low context cultures australia and herket kagen high context cultures حدا سب كزارب كله اتدسم عزلوا زيادة ترجم سواهبو كم أيود فنتنا زلوا قلة تواهيلو نزخ خمس تات سلا زخونه
نتي تتصاورنت لسنا امراو صاتي خمص زخيل صقمات كغات مكاخيلو لامنت حجي سي انكدوت سالو عند حركن ريو خينا ناي تشاينيز زي ناي ناي جابانيز اداج ويد ما فيري كومن بروفيرب انتاي the nail that sticks out gets pounded the most يمز بلوها ودي متيم تبل مسمر نحر الله بتوارتي لو تهرميا كل شعب اب هاجرنا كن انت يا خا بصوتا زن واحد مشلا وين وين شيف وي نعوف بال زي ترغم الله وحجي انا خا بكالوت بلصي انا خا بكالوت نفعي انا خا بكالوت زياده لن نجله مبالسي انت حبرت حسب اي فقد الكانيو اب جابان عملت جابان سي ديفلوب نوت despite its culture was atenyatat kom wom gublus deli westerners but it developed because of its cultures wilat hasaswallo nay rabain amnet anecdote alla amongo mengiste samayan gahanem entay fililu hatit wahad ola nam bar kdum ab gahanem entay mohalu kereda akail wosdo awanta yalla awla lobt tawla maat migbi maat shishay maat lemele izollo ترى خايم توما او خفيلوم نوبروكن كلهم دتعميو تحممو نامو زقورو سباتيو مسلمين